بابے توں بعد دربار چاہیے۔ اوہ دربار آ جݙاں آوے ہا، نبیاں دا سلطان کھڑا تھی ونڄے ہا۔ فقط کھڑا نہ تھیوے ہا، چند قدم ٹر کے استقبال کریندا ہئی۔ دھی دے ہتھاں تے بوسہ ݙیندا ہا۔ تاریخ خاموش ہے جو جناب سیدہ بچپن اچ آندی ہئی یا شادی توں بعد آندی ہئی۔ تاریخ آہدی جݙاں ہی آوے ہا تاں رسول خدا استقبال واسطے کھڑا تھی ویندا ہئی۔ میں آہداں جناب سیدہ اگر مسند تے ٻہہ ونڄاں نا، قیامت تک اگر میری سیݨ ٻیٹھی رہوے تاں قیامت تک رسول کھڑا رہوے ہا۔ میں آہداں رسول دے ٹر ونڄݨ توں بعد اوہ دربار آئی، اوہ بی بی ہوں دربار اچ آئی ہے۔ اے حرامی ہسدے آئے ہن، بی بی روندی رہی ہے۔ میں آہداں مخدومہ، اے کائنات غرق تھی ونڄے ہا، تیرا ہک آنسو زمین تے نہ آوے ہا۔ اللہ ڄاݨے توں انہاں بدمعاشاں دے سامݨے روندی کیویں رہی ہوسیں۔ اللہ اکبر۔ جݙاں بابے دی قبر تے آ ٻیٹھے نا، آ کے مائن کیتے سی، آہدی بابا، تیرے بعد مینوں مسلمان مریندے ریہے۔ بابا، تیرے بعد میریاں پسلیاں ترٹ ڳئیاں، میرا محسن مارا ڳیا ای۔ اجرک من السیدہ۔ آہدی بابا، تیرے بعد دربار اچ ڳئیاں۔ آہدی بابا، سارے ݙکھ بھل ویساں، لیکن ہک ݙکھ ایہو جیہا ہے جیڑھا قبر تک نہ بھلساں۔ آواز آئی ہوسی، میرا بیٹا ݙسا تاں سہی، کیڑھا ݙکھ ہے جیڑھا توں نہ بھلسیں؟ آہدی بابا، تیرے دربار ڳئیاں، بھل ویساں، میکوں جھٹلیندے ریہن بابا، بھل ویساں، میرے گواہ جھٹلیندے ریہن، بھل ویساں بابا، لیکن جیڑھی میں نہ بھلساں، تیرے منبر تے ٻہݨ والا ول ول اشارے کر کے آہدا، سیدہ توں مسئلے توں بھل ڳئی ہیں۔ آہدی بابا، میں تاں تائیں صادق دی دھی ہامی۔ اجرک من السیدہ۔ آخری ویلے میری سیݨ دا، دھیاں کوں وصیتاں کیتے سی۔ آہدی زینب، اڄ توں بعد ہیں گھر اچ میرے بعد توں سہارا ہیں۔ لیکن پر ݙو ڳالھاں دا خاص خیال کریں۔ اماں کیڑھیاں؟ میرے حسن دے ݙو کفن بݨاویں اور میرے حسین کوں پیاس ٻہوں لڳدی ہے، او نہ ہووے توں ستی رہویں، میرا حسین پاݨی منگدا رہوے۔ اجرک من السیدہ۔ ول فضہ نوں وصیتاں کیتیاں۔ فضہ، میرے پتراں نوں پہلے کھاݨا کھواویں۔ ولا مولا علی نوں سݙیا، یا علی، میرے چند وصیتاں ہن۔ آہدی یا علی، میری پہلی وصیت ہے، میری موت دی اطلاع نہ ݙیویں۔ آہدی یا علی، میری موت دی اطلاع نہ ݙیویں۔ میں ݙری ہوئی ہاں۔ آہدی یا علی، انہاں کوں نہ سݙیں جنہاں دے سامݨے میں یتیماں وانگ کھڑی رہی ہاں۔ اجرک من السیدہ۔ آہدی یا علی، چٹے ݙینہہ گھر نہ آویں۔ علی آہدن سیدہ، گھر میݙا ہے، رکیندی کیوں ہیں؟ آہدی یا علی، تساں گھر آندے ہو، زینب میری کنڈ دا اولا کر ویندی ہے۔ اللہ ڄاݨے میرے بعد میری دھی دی کیویں نبھسی۔ میں آہداں میری مخدومہ، ہݨ تاں آہدی یا علی گھر نہ آویں۔ اللہ ڄاݨے اوں ویلے ہویا جݙاں تیری ایہا دھی ہئی۔ او کوفہ دا بازار، شام دا بازار ہئی۔ آہدی ہئی چادر ݙیو میری ماں دا جنازہ۔ اجرک من السیدہ۔ علی کوں وصیتاں کیتیاں، پتراں نوں سݙیا۔ آہدی نانے دی مزار تے ونڄو، میرے شفا واسطے دعا منگو۔ ݙوہیں بھرا نانے دی قبر تے آئن۔ آہدن نانا، ساݙی ماں بیمار ہے۔ حسن دعا منگدا رہیا ہے، حسین آمین آہدا رہیا ہے۔ یا حسین آہدا ہے، نانا، توں وی امیر ہیں، حسن بھرا وی امیر ہے، او امیراں وانگوں دعا ٻیٹھا منگدا ہے۔ آہدے نانا، تیری نبوت دی قسم ہے، ساݙی ماں بیمار کوئی نہیں۔ آہدے نانا، تیرے ٹر ونڄݨ دے بعد ساݙی ماں کوں مسلماناں مارا ہے۔ او ساݙا بھرا محسن مارا ڳیا ہے۔ میری ماں دیاں پسلیاں ترٹ ڳئیاں ہن۔ اجرک من السیدہ عزادارو، یا آواز آئی ہوسی، کیویں کیتے ودے وے منگدے دعاواں۔ ماں تاں مر ڳئی نے، ݙوہیں ݙوہیں بھرا بھڄدے آندن۔ اڳاں امیر آندا بھڄدا ہے، پچھاں کربلا دا غریب ہے۔ جݙاں دروازے تے آئے، دروازہ بھاری نظر آیا ہے۔ دستک ݙتی نے جناب فضہ آہدی، او پہلے کھاݨا کھاؤ۔ حسن آہدے، اماں فضہ، مینوں ماء ملا۔ آہدی، میں تے نہیں آکھیا، آکھ تاں ڳئی تہاݙی ماء، انہاں کوں پہلے کھاݨا کھواویں۔ حسن تاں چپ رہیا ہے، حسین آہدے، میکوں سنڄاݨ، میں کربلا دا غریب ہاں۔ او ساکوں نانے ݙسیا ہے، ول ونڄو، ماء مر ڳئی نے۔ أجركم من السيدة۔ جیڑھا تکرار ہویا ہے، حجرے دے اندر آواز آئی ہے، فضہ آوݨ ݙے، میں چکیاں پیہہ پیہہ پلیندی رہی ہاں، او ہیندا ہک وال ترٹ ونڄے ہا۔ أجركم من الله۔ جیڑھا اندر آئن، غسل ہویا ہے، بھرا روندے رہین، کفن ہویا ہے، بھرا روندے رہین۔ جݙاں جنازہ تیار ہو ڳیا ہے، علی مولا اعلان کیتا ہے، میرے ٻچڑے، میرے دھیاں، ماء دا جنازہ تیار ہے، جلدی آؤ، ماء دا منہ ݙیکھ گھنو۔ حسن ہی آیا ہے، کلثوم آئی ہے، نہ حسین آیا ہے، نہ زینب آئی ہے۔ علی آہدے، حسین، ماء نوں نہیں ملݨا۔ سید آہدے، بابا میں کیویں ملاں؟ میں فخر عیسیٰ، میری ماء فخر مریم ہے۔ جیویں مریم سݙیا، میکوں ماء سݙیسی تاں آساں۔ حالی حسین دے لب نہیں مکے، ڳل نہیں مکی، آواز آئی، او میرا کربلا دا ٻچڑا۔ آہدی، او میرا غریب ٻچڑا، تیرے ناز میں نہ مناواں، ٻیا کون مناوے؟ اماں اماں کر کے آ چھڑیا ہے، یا آواز آئی ہے وی ادھار، جݙاں میں آواں ول ستا نہ رہویں۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، بی بی جو آکھیا ہے ادھار، غسل ہویا یا کوئی نہ؟ 11 دی رات ہے، بجدل کمینہ آہدے، میں لاشاں اچ لکا ہویا ہامی، جو غریب دا کمر بند لہاواں۔ آہدے، میں ݙٹھا آسمان توں نور دیاں واریاں ہن۔ پہلے پہلے محمد آیا، جیں تاج لایا ہے، ول علی آیا ہے، ول ہک بی بی آئی ہے، جیڑھی چند قدم دور رک ڳئی ہے۔ آہدی ہے، حسین، میرا قرضہ ݙے۔ حسن آہدے، اماں، موئے نال تاں کوئی نہیں ہوندے۔ آہدی، حسن ٻچڑا، تینوں یاد ہوسی، جݙاں میں ستی ہامی، توں ملیا ہاویں۔ حسین آکھیا، مینوں ماء سݙیسی تاں میں ویساں، میں قرضہ گھنݨ آئی ہاں، یا بغیر سر دے لاش اٹھی ہے۔ آہدے، اماں، تیں کفن وچوں میکوں سݙیا، بے کفن سݙے نہیں۔